اللهم صل على محمد وآل محمد۔ بحق ياسين والقرآن الحكيم۔ وبحق طه والقرآن العظيم۔ يا من يقدر على حوائج السائلين، يا من يعلم ما في الضمير، يا منفس عن المكروبين، يا مفرج عن المغمومين، يا راحم الشيخ الكبير، يا رازق الطفل الصغير، يا من لا يحتاج إلى التفسير، صل على محمد وآل محمد، وافعل بنا ما أنت أهله، ولا تفعل بنا ما نحن أهله، بجاه النبي وآله المعصومين۔ محبت نال صلوات۔ اس ادارۂ علمیہ دی ترقی واسطے صلوات پڑھو۔ اپݨے اپݨے حاجات دی برآوری واسطے صلوات پڑھو۔ جتھاں جتھاں ذکر مظلوم کربلا پیا تھیندے، عزاداراں دے جان و مال و ناموس دی حفاظت واسطے صلوات پڑھو۔ ہک دعا دا منگݨا میں بڑا ضروری سمجھداں۔ جیڑھے مومنین کل تک تہاݙے نال رل کے فرش عزا تے ٻہہ کے غم حسین اچ روندے ہن، موت مہلت نہ ݙتی، قبریں ونڄ ستے، انہاں مومنین دی بخشش واسطے صلوات پڑھو۔ ہر مومن دی حسرت ہے جو 12ویں آقا دی حکومت آوے۔ نرجس دے لال دے تعجیل ظہور واسطے ہک اچی صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ انج نہیں جیویں خالق کائنات دا نام بلند ہے، مل کے سب اپݨے عقیدے دا اظہار فرماؤ۔ نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ جیویں نام سوہݨا ہے، مل کے نعرۂ حیدری، نعرۂ صلوات۔ ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير۔ الصلاة والسلام على سيدنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا وحبيب إلهنا أبي القاسم محمد وعلى أخيه ووزيره وخليفته ووارث علمه، علم الأولين والآخرين، صلوات سيد الأولياء، إمام الهدى، أمير المؤمنين، اچی صلوات۔ وعلى السيدة الجليلة المخدومة المظلومة محرومة عن حق ميراث أبيها، سيدة النساء العالمين، صلوات۔ وعلى الحسن المعصوم المسموم وعلى الحسين الغريب المظلوم وعلى الحسين الغريب المظلوم، مذبوح من القفا بأرض كربلاء في يوم عاشوراء، الذي قال عند وقت الوداع من الخيام: يا زينب۔ اے کیڑھے ویلے بھیݨیں دے ناں ہکلاں مریندا رہے، جتنے تائیں غازی جیندا رہے، ہکل نہیں ماری۔ جتنے تائیں اکبر زندہ ہا، ہکل نہیں ماری۔ جݙاں پتر کُس ڳئے ہن، بھرا مارے ڳئے ہن۔ تاریخ آہدی ہے وت ہولے ہولے ٹردا، پتراں دیاں لاشاں چا کھڑا ہے۔ کیویں کھڑا ہے؟ جیویں کوئی سردار اجڑے شہر دے ٻاہروں کھڑدا ہے۔ پہلے پتراں دے ناں ہکلاں مریندا ہے، آہدا ہے، أين أين أبنائي، او میݙے مس لہندے ٻچڑے، بابا کلھا رہ ڳیا نے۔ أجركم على الله جوانا، میکوں کوئی جلدی نہیں، محرم دے دن ہن، ایویں رو جیویں حسین دی غریب ماء چاہندی ہے۔ ہکلاں مریندا ہے، آہدے، أين أين أبنائي، او میݙے مس لہندے ٻچڑے، میݙی کمر جھک ڳئی آ۔ أين أين إخواني، میݙی کمر دا زور غازی، أمهلت مودتكم عن إمامكم۔ اڳے ہک کوں سݙیندا ہم، سارے آ ویندے ہاوے۔ سید آہدے کن ٹر ڳئے ہو، میݙے تے غربت دے بدل پئے کڑکدے۔ أجركم على الله، مولا کیوں سݙیندے؟ فرمایا زخمی آں، مرہم واسطے نہ سݙیندا، ݙاڈھا تساں، پاݨی واسطے نہ سݙیندا، مولا کیوں سݙیندے ہو؟ فرمایا هل من ناصر ينصرنا، میݙے ماݨ مک ڳئے، میݙے آسرے ترٹ ڳئے، میݙیاں بھیݨیں کلیاں رہ ڳئین، ہے کوئی جیڑھا غریب دی مدد کوں؟ أجركم على الله، جیلے جواب نہیں آیا، وت ہکل ماریے، يا زينب عليك مني سلام، تسے بھرا دا آخری سلام۔ جیلے بھیݨ بھرا دی غربت سݨی ہے، آہدی غریب نہ سݙا، میݙی نبھ ویسی آ۔ توں غریب سݙیندیں، میݙا ہاں لہݨ لڳ ویندے۔ سید آہدے میں غریب نہ سݙاواں، کیا کراں؟ ألا هل من يخدم لي جوادي، میݙے گھوڑے دی واڳ نپݨ آلا کوئی نہیں۔ اڳے اکبر سوار کریندا ہا، ہݨ نہ اکبر اے، نہ قاسم اے، نہ عباس۔ أما بعد، فقد قال الله تبارك الكلام المجيد. بسم الله الرحمن الرحيم. أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم. صلوات. کائنات وچ کوئی ایہو جہیں شے نہیں جیندا اللہ خالق نہ ہووے۔ قرآن وچ فرمایا، الله خالق كل شيء۔ بندہ دنیا تے جیڑھی شے ݙیکھسے نا، او توں ݙیکھ یا آوݨ والیاں نسلاں ݙیکھن، فرمایا، ہر چیز دا خالق میں رب رحمان ہاں۔ اے میݙی مرضی، جیکوں جݙاں چاہاں تے پیدا کر۔ توجہ ہے نا میرے پاس؟ جیویں اللہ انساناں دا خالق ہے، ایویں اللہ فطرت دا بھی خالق ہے۔ تے فطرت ہے جو بندے دی، جیڑھا بندہ ڳل منیندا ہووے نا، او ݙاڈھا پیارا لڳدا ہے۔ توجہ ہے نا میرے پاس؟ پتر ہووے، نہ منے، چنڳا نہیں لڳدا۔ نوکر ہووے، ڳل مکے تے جی جی کریندا آوے، او نوکر ہی ݙاڈھا پیارا لڳدا ہے۔ اللہ ہی فطرت دا خالق۔ مالک آہدے، بندہ، میکوں اطاعت وݙی پیاری ہے۔ جیڑھا مطیع تے فرمانبردار ہووے، کریم آہدے، میکوں او ݙاڈھا پیارا لڳدا ہے۔ طبیعتاں گھبراندیاں تاں نہیں؟ فرمایا، میکوں ہے اطاعت پسند۔ کریم اللہ، جے تیکوں پسند ہے تاں اساں تیݙی مخلوق ہیں، اوہو کم کریسوں جیڑھا تیں رحمان کوں پسند ہے۔ توجہ ہے نا میرے پاسے؟ مالک، توں جو آہدیں أطيعوا الله، میں اللہ دی کرو اطاعت۔ کریم اللہ، کتھاں کتھاں تیݙی اطاعت کرݨی ہے؟ فرمایا، آپ ݙیکھ، أطيعوني بقدر حاجتكم إلي، توں میݙی اتنی اطاعت کر جتنا توں میݙا محتاج ہیں۔ زیادہ اطاعت میں تیݙے کول نہیں منگدا۔ لا يكلف الله نفسا إلا وسعها۔ پہلے میں انسان دی برداشت ݙیہداں، جے برداشت کر سڳے تاں حکم ݙیناں، جے برداشت نہ کر سڳے میں حکم نہیں ݙیندا۔ میکوں پتہ ہے روزہ اوکھا ہے، توجہ ہے نا میرے پاسے، بیمار برداشت نہیں کر سڳدا۔ مالک آہدے، من كان منكم مريضا، جتنے تئیں بیمار ہیں نہ رکھ، میں صحت ݙے چھوڑاں تے رکھ چھوڑیں۔ جے میں بیمار رکھاں تے میں پچھݨا، توجہ ہے نا میرے پاسے، لا يكلف الله نفسا إلا وسعها۔ فرمایا، میں پہلے ݙیہداں برداشت، وت ݙینداں حکم۔ جیڑھا وہائی نہیں کھڑا، اللہ اوکوں نہیں آکھے زکوٰۃ ݙے۔ جیندے کول سال بعد بچی کوئی نہیں، اللہ نہیں آکھیا خمس ݙے۔ جیندے کول اتنا خرچہ نہیں جو مکے ونڄے، حج کرے، توجہ ہے نا میرے پاسے، جہاز دے ٹکٹ دے پیسے کوئی نہیں، گھر والیاں واسطے بچت کوئی نہیں، جو جتنے تئیں آوے، پچھلیاں دا گزارا چلدا رہوے۔ اللہ آہدے، جے اتنا نم ݙتا تے حج تیݙے اتے واجب ہی کوئی نہیں۔ طبیعتاں گھبراندیاں تاں نہیں پیاں؟ لا يكلف الله نفسا إلا وسعها۔ مالک آہدے، پہلے ݙیہداں اوندا برداشت، اوندی طاقت، ول ݙیندا حکم۔ جہاد دا حکم مرد تے ہے، مستور تے کوئی نہیں۔ جو مستور جہاد کر نہیں۔ علی امیر المومنین نہج البلاغہ وچ فرمیندن، الجهاد باب من أبواب الجنة۔ اے جہاد کوئی عام شے نہیں، اے جنت دے دروازیاں دے وچوں ہک دروازہ ہے۔ ڳل سمجھیندے ٻیٹھے ہو؟ ہݨ ماواں تے بھیݨاں سوچیندیاں جو اے عظمت مرد کوں ملی، مستوراں تے رہ ڳئیاں۔ نہیں، نہیں، پیغمبر فرمایا، اگر مستور جہاد کرݨا چاہے، اوں جہاد دا ناں میں نبی ݙسیناں۔ یا رسول اللہ، او کیڑھا جہاد ہے؟ فرمایا، جهاد المرأة حسن التبول۔ مستور جیندے دل وچ علی دی محبت ہے، توجہ ہے نا میرے پاسے، بتول دی کنیز ہے، گھر وچ رہ کے اپݨے گھر آلے دی خدمت کریندی راہوے، اللہ جہاد دا ثواب عطا فرمیسی۔ أطيعوا الله، مالک آہدے میری کر اطاعت۔ بندہ، اگر اطاعت دا معیار کمال ہے، میݙے کول وݙا با کمال کوئی نہیں۔ کریم اللہ، او کیویں؟ فرمایا، ݙیکھ نا، هو الذي مد الأرض وجعل فيها رواسي وأنهارا ومن كل الثمرات جعل فيها زوجين اثنين يغشي الليل النهار۔ فرمایا، میں او با کمال ذات ہاں جیں کیڑی سوہݨی زمین بݨائی۔ توجہ ہے نا میرے پاسے؟ مد الأرض وجعل فيها رواسي وأنهارا، میں زمین بݨائی ہے، میݙی طاقت مکدی نہ ہئی۔ میں ݙٹھا ہے جو بندے کوں لوڑ کیڑھی کیڑھی شے دی ہئی، جتھاں پہاڑ سوہݨے لڳدن اتھاں پہاڑ بݨائن۔ توجہ ہے نا میرے پاسے؟ مد الأرض وجعل فيها رواسي وأنهارا، جتھاں پہاڑ چنڳے لڳدن اتھاں پہاڑ بݨائن، جتھاں نہراں چنڳیاں لڳدیاں اتھاں نہراں بݨائن۔ پہاڑ ہی تیݙی ضرورت، نہر ہی تیݙی ضرورت۔ ول فرمایا، پہاڑ میں ہک رنگ دے بݨا سڳدا ہم، لیکن بندہ تیکوں رنگ رنگ پسند ہے، میں مختلف رنگاں دے بݨا چھوڑین۔ مالک او کیویں؟ ومن الجبال جدد بیض وحمر مختلف الوانها وغرابیب سود۔ فرمایا کوئی کالے رنگ دن، کوئی سفید رنگ۔ کنہاں کوں ݙیہدیاں اکھاں تھکدیاں نہیں، کنہاں کوں ݙیکھݨ واسطے دل آ، توجہ ہے نا میری پاسے؟ بلوچستان وچ ونڄو تے پہاڑاں دو ݙیکھݨ واسطے دل نہیں آہدا، جے مری ونڄو تے نگاہ ہٹاوݨ کیتے دل۔ ہن او بھی پہاڑ، ہن او بھی پہاڑ، او علی کل شیء قدیر آہدے، میں مختلف رنگ دے بݨائن، جو میݙا بندہ ݙیہدیاں تھکے نہیں۔ بندہ جݙاں ݙیہدیاں نہ تھکے، وت سوچے کون ہے جیں سوہݨی کائنات بݨائی؟ توجہ ہے نا میری پاسے؟ اگر اطاعت دا معیار کمال ہے، میݙے کول وݙا با کمال کوئی نہیں۔ مالک او کیویں؟ فرمایا ٻیا نہیں، اپݨی پیدائش تے غور کر۔ اللہ الذی خلقکم من ضعف، جݙاں توں دنیا تے آیا ہاویں، ہتھ ہلیندا ہاویں، پکڑ ناویں سڳدا، ݙیہدا ہاویں، سنڄاݨ نہ، زبان ہلدی ہئی، الفاظ ادا ناویں کر سڳدا۔ اللہ الذی خلقکم من ضعف، توں ہاویں کمزور، میں ہم قدیر۔ ثم جعل من بعد ضعف قوۃ، اللہ آہدے میں تیݙی کمزوری کوں طاقت اچ بدل چھوڑیا۔ توجہ ہے نا میری پاسے؟ ہݨ ہتھ ہن تیݙی مرضی نال چلدن، زبان ہے تیݙی مرضی نال۔ مالک آہدے خیال کریں، زبان ݙتی ہوئی میݙی ہے، میں ہاں ݙیوݨ والا، زبان ہے میری ݙتی ہوئی، توں ہے امین، ایندے نال ہر لفظ نہ الاویں۔ مالک کیا الاواں؟ فرمایا وقولوا للناس حسنا، الاویں تاں سوہݨیاں سوہݨیاں ڳالھیں کریں۔ جو پتہ لڳے الاوݨ والا علی دا مرید ہے، حسین دا ماتمی ہے، نہ کہیں کوں ڳال کڈھدا ہے، نہ مومن دی غیبت کر۔ ناراض تاں نہیں پئے تھیندے؟ اگر اطاعت دا معیار کمال ہے، میݙے کول وݙا با کمال کوئی نہیں۔ اگر اطاعت دا معیار قدرت تے طاقت ہے، میݙے کول وݙا علی کل شیء قدیر کوئی نہیں۔ مالک او کیویں؟ فرمایا ݙیکھ نا، لک دک صحرا ہے، ہر پاسے پہاڑ ہن، نکا جیہاں ٻچہ ہے، اوندی ضعیف ماء ہے، کہیں پاسوں پاݨی ہے کوئی نہ۔ ماء دی ممتا تھئی ہے مجبور جو میݙا ٻچہ پیاسا ہے، کہیں ویلے چڑھدی ہے صفا دے اتے، کہیں ویلے مروہ۔ مالک آہدے میں اپݨی قدرت ݙکھائی ہے، اسماعیل دیاں ایڑیاں دے وچوں او پاݨی پیدا کیتم، جیکوں زمزم آہدن، بیمار پیوے تاں صحت مند بݨدے، عقل مند پیوے تاں عبرت۔ توجہ ہے نا میری پاسے؟ بس مالک آہدے اگر اطاعت دا معیار طاقت ہے، میݙے کول وݙا طاقتور کوئی نہیں۔ اگر اطاعت دا معیار کمال ہے، میݙے کول وݙا با کمال کوئی نہیں۔ کریم اللہ کہیں دی کہیں دی اطاعت کرنی ہے؟ فرمایا پہلے تاں اطاعت میں رحمان دی کرنا۔ ول کیا کرنا ہے؟ وَأَطِيعُوا الرَّسُولَ، فرمایا وت اطاعت میݙے نبی دی کر۔ کریم اللہ صرف تیݙی اطاعت کافی نہ ہئی، نبی دی اطاعت دا حکم کیوں ݙتئی؟ فرمایا مَن یُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، تیݙی عقل محدود ہے، تیکوں سمجھ جو کوئی نہیں۔ میݙا نبی معصوم ہے، توجہ ہے نا میرے پاسے؟ وما ینطق عن الہوی ان ہو الا وحی یوحی، جب تک وحی نہ آوے نبی دی زبانی حرکت نہیں کریندی۔ اگر علی دے بارے فرماوے من کنت مولا فہذا علی مولا، اعلان بعد وچ کریندے، وحی پہلے آندی۔ توجہ ہے نا میرے پاسے؟ اگر فرماوے الحسن والحسین سیدا شباب اہل الجنہ، پیغمبر اے عظمت بعد وچ ݙسیندے، وحی پہلے آندی ہے۔ اگر آکھے فاطمہ بضعۃ منی، لوگو بتول میں نبی دا ٹکڑا ہے، پیغمبر اے ڳل بعد وچ کریندے، وحی پہلے۔ توجہ ہے نا میرے پاسے؟ اگر آکھے ہذا علی اخی و وصی و وزیری، لوگو ابو طالب دا پتر علی میݙا بھرا بھی ہے، میݙا ولی بھی ہے، میݙا وصی بھی ہے، میݙے منبر دا وارث بھی ہے۔ علی دے بارے اعلان نبی علی کوں رشتہ دار سمجھ کے نہیں آکھیا، اللہ دی وحی دا حکم ایویں ہئی۔ توجہ ہے نا میرے پاسے؟ من یطع الرسول فقد اطاع اللہ، جیڑھا میݙے نبی دی اطاعت کریسی، او نبی دی اطاعت نہیں کیتی، دراصل میں اللہ دی اطاعت کیتی ہے۔ ہر بندے دی فطرت ہے جو بندہ آہدے جیڑھا میݙے کولوں ݙاڈھا ہے نا، اوندے دل وچ محبت میݙی ہووے۔ ایویں ہے یا کوئی نہ؟ اگر غریب ہے، آکھسی امیر نال محبت، اگر امیر ہے، آکھسی وزیر نال محبت، اگر وزیر ہے، آکھسی بادشاہ نال محبت، اگر بادشاہ ہے، آکھسی میݙے عالمی تعلقات صحیح ہوون۔ ہر بندہ آہدے جو اتلی لیول آلے دے دل اچ میݙی محبت ہووے۔ لوگ آئے، یا رسول اللہ، کوئی ایہو جیہاں عمل ݙسو جو اللہ نال ساݙی محبت ودھ ونڄے۔ رب ساݙے نال کرے محبت۔ انہاں اظہار حسرت کیتے، آواز قدرت آئی، میݙا پیغمبر انہاں کوں آکھ، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی، اگر تساں چاہندے ہو اللہ تہاݙے نال محبت کرے، مال کٹھے کرݨ دی لوڑ کوئی نہیں، جاگیراں بݨا، توجہ ہے نا میرے پاسے؟ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی، اے میݙا پیغمبر انہاں کوں آکھ جے اللہ نال محبت چاہندن، تیݙی سیرت تے عمل کرن، میں رحمان انہاں نال محبت کریندا ہاں۔ طبیعتاں گھبراندیاں تاں نہیں پئیاں؟ مالک نبی دی اطاعت دا حکم کیوں ݙتے؟ فرمایا، کݙاہیں کݙاہیں اطاعت واسطے ہوندی ہے سیرت دی ضرورت۔ توجہ فرماوݨا، اطاعت واسطے ہوندی ہے سیرت دی ضرورت، سیرت واسطے ہوندی ہے شخصیت دی ضرورت۔ شخصیت اوکوں آہدن جیکوں بندہ اکھیں نال ݙیکھ سڳے۔ مالک آہدے میݙی شخصیت کوئی نہیں جو سیرت بݨے۔ توجہ ہے نا میرے پاس؟ لا تدرکہ الابصار وہو یدرک الابصار وہو اللطیف الخبیر۔ کائنات وچ کوئی ایہو جہیں اکھ نہیں جیڑھی میکوں ݙیکھ سڳے، تے کوئی ایہو جہیں اکھ نہیں جیڑھی میݙی نگاہ توں اوجھل ہووے۔ انک تعلم، توجہ ہے نا میرے پاس؟ میݙا اللہ توں تاں او قدیر ذات ہیں جو جیڑھے راز اڄاں دل اچ پیدا نہیں ہوئے تے ہزاراں سال بعد پیدا ہوسن، توں انہاں رازاں توں وی واقف ہیں۔ لا تدرکہ الابصار وہو یدرک الابصار، اللہ کوں کوئی اکھ نہیں ݙیہدی، لیکن اللہ، توجہ ہے نا میرے پاس، ہر نگاہ کوں ݙیہدے۔ اے علی دے صدقے تیکوں اے عقیدہ نصیب ہوئے جو اللہ نظر نہیں آندا۔ توجہ ہے نا میرے پاسے؟ ٻہوں سارے لوگ ہن جیڑھے ایں عقیدے توں پھٹن، پھسل ڳئن۔ آکھݨ والے آکھیا، رأیت ربا 99 مرۃ، میں اللہ کوں 99 دفعہ ݙٹھے۔ توجہ ہے نا میرے پاسے؟ ورأیت مرۃ اخریٰ، آہدے وت عالم خواب اچ ہک دفعہ ولا ݙٹھم، فصار 100، 100 دفعہ میں اللہ کوں خواب اچ ݙٹھے۔ کیہو جیہے؟ گھنگھریالے وال ہن۔ توجہ ہے نا میرے پاسے؟ کرسی تے ٻیٹھے۔ نہیں، نہیں، جیڑھا کرسی تے ٻاہے او اللہ نہیں ہوندا۔ جیندے وال ہوون، توجہ ہے نا میرے پاسے؟ اللہ والاں آلا نہیں، اللہ والاں دا خالق ہے۔ اللہ کرسی والا نہیں، اللہ کرسی دا خالق ہے۔ جیڑھا کرسی تے ٻہے او محتاج ہوندے، جیڑھا محتاج ہووے او اللہ نہیں ہوندا۔ اللہ او ہے جیڑھا بے نیاز ہے۔ قل ہو اللہ احد، اپݨا تعارف آپ کرائس۔ توجہ ہے نا میرے پاسے؟ بندے ٻیٹھے ہوئے نا محفل اچ تے کوئی آکھے سئیں تعارف کراؤ، نال آلا کراوݨ لڳے نا، او آہدے تساں نہیں سئیں، تساں زحمت نہ کرو، میں اپݨا تعارف آپ کرینا جو میں آپ ڄاݨنا جو میں کیا ہاں۔ جیلے لوکاں پچھن اللہ دے نبی کول رب دا تعارف کرا، او نبی جیڑھا بغیر وحی دے نہیں ٻولیندا، آواز قدرت آئی، قل ہو اللہ احد، میݙا پیغمبر تیݙے کول جو میݙا تعارف پچھدن، انہاں کوں آکھ اللہ ہک ہے۔ جیڑھا ہک ہووے، اساں آہدے کمزور ہے جو ہسی کوئی نہ۔ توجہ ہے نا میرے پاسے؟ نہ بیوی، نہ ٻچے، نہ قوم، نہ قبیلہ، نہ ساتھی، نہ سنگتی، نہ کوئی شریک۔ اللہ آہدے میں ہک ہاں، لیکن اللہ الصمد، ہک ہو کے بے نیاز ہاں۔ توجہ ہے نا میرے پاسے؟ میں ایݙا بے نیاز ہاں، ان یشأ یذہبکم ویأت بخلق جدید۔ ہک لحظے چاہواں کائنات مٹا کے ٻئی لحظے نویں بݨا چھوڑاں، نہ میݙی طاقت مکدی ہے، نہ مشیت کھٹدی ہے۔ اللہ الصمد، میں بے نیاز، لم یلد ولم یولد، نہ کوئی میݙی اولاد، نہ میں کہیں دی اولاد، ولم یکن لہ کفوا احد۔ بادشاہ دے شریک ہوندن، میں او بادشاہ ہاں جیندا شریک کوئی نہیں۔ مالک اوندی وجہ کیا ہے؟ فرمایا، میں بادشاہ کوں بادشاہ بݨاوݨ والا میں ہاں۔ تؤتی الملک من تشاء، چاہاں تے بادشاہ۔ تنزع الملک ممن تشاء، جیندے کول چاہاں بادشاہی گھن گھناں۔ مالک کوئی مثال؟ فرمایا، دور نہ ونڄ، یعقوب دا پتر ہے، ناں جیندا یوسف ہے۔ توجہ ہے نا میرے پاسے؟ ناں ہے یوسف، حسن دی وجہ توں، کردار دی وجہ توں یعقوب دی محبت یوسف نال ودھی ہے۔ او ہن 10 بھرا، انہاں آکھیا نحن عصبۃ، اساں ہک جماعت ہیں، لیکن ساݙی محبت، توجہ ہے نا میرے پاسے، بابے دے دل وچ کٹھی کرو تے اتنی نہیں جتنی ہک یوسف دی ہے۔ انہاں آکھیا کیا کرو، بس بہانہ کرو، یوسف کوں گھن ونڄو، قتل کر چھوڑیسو، اے نہ ہوسی، نہ بابا محبت۔ بھراواں کیتے مکر، گھن ڳئن یوسف کوں، اندھا کھوہ ہے، توجہ ہے نا میرے پاسے۔ او آہدن قتل کرو، قال قائل منهم لا تقتلوا يوسف، ہک آکھیا قتل نہ کرو، کھوہ اچ سٹ چھوڑو، یلتقطہ بعض السیارۃ ان کنتم فاعلین، جے زیادہ ہی کاوڑ ہیوے نا، کھوہ اچ سٹ چھوڑو، زندگی ہوسی تاں بچ ویسی، نہیں تاں ولا تاں نہیں ولدا نا۔ توجہ ہے نا میرے پاسے؟ صلوات پڑھو محمد و آل محمد۔ تؤتی الملک من تشاء، حکومت ݙیوݨ والا میں ہاں۔ میں چاہاں کݨک دے وچوں 40 40 مݨ پیدا تھیوے، میں چاہاں خرچے پور، توجہ نا میرے پاس، میں چاہاں تے چاولاں کوں رنگ لڳ ونڄے، بارشاں آندیاں ونڄن، پاݨی لاوݨ دی لوڑ ہی نہ پووے۔ اللہ آہدے جے رزق میں ݙتے بخل نہ کر، جیویں میں کریم ہاں، میکوں سخاوت پسند ہے۔ بندے سخاوت کریندن لیکن اپݨے ناں تے۔ تساں تاں شریف لوگ ہو، سارے پاسے ایویں شادی دی جو تاریخ رکھیجے، توجہ نا میرے پاس، گھر تے علم عباس دے تے دیواراں تے لڳ ویندن ڈیک تے چلدے پئن گانے، نا نا میرا بھائی، یا علم لہا یا مزاج وٹا۔ ناراض تاں نہیں پئے تھیندے؟ جئیں گھر تے علم عباس دا لہراوے، اے پرچم ݙسیندے، اتھاں شاہی کربلا والیاں دی ہے۔ جتھاں کربلا والیاں دی شاہی ہووے، اتھاں گانے نہیں ہوندے، اتھاں قرآن دی تلاوت ہوندی ہے۔ ناراض تاں نہیں پئے تھیندے؟ صلوات چا پڑھو محمد و آل محمد۔ اللہ آہدے میں کریم ہاں، میکوں سخاوت پسند ہے۔ فی اموالہم حق للسائل والمحروم، تیکوں پتہ نہیں میں تیݙے رزق اچ انہاں دا رکھے جیڑھے محتاج ہن، انہاں دی کر مدد۔ اے چٹھی جیڑھی میݙے کول آئی ہے، اے ایں مدرسے دے بارے ہے جیندے پنڈال اچ تساں ٻیٹھے ہو۔ توجہ ہے نا میرے پاسے؟ زندہ قوماں دے زندگی دا ثبوت انہاں دے تعلیمی ادارے ہوندن۔ توجہ ہے نا میرے پاسے؟ کہیں قوم دی زندگی دا اندازہ لاوݨے، انہاں دی علم نال محبت دا اندازہ لاوݨے، انہاں دا تعلیمی ادارہ ݙیکھ جو تعلیم نال انہاں دی محبت کتنی ہے۔ انگریزی بھی تعلیم ہے، فزکس بھی تعلیم ہے، کمپیوٹر، توجہ ہے نا، ساریاں تعلیم ہن۔ جیڑھی تعلیم تیکوں دین تک پہنچاوے، اوندا حاصل کرݨا چنڳا کم ہے، لیکن بغیر انگریزی پڑھے جنت مل ویسی، بغیر فزکس تے کیمسٹری پڑھے آ جنت۔ توجہ ہے نا میرے پاسے؟ اے دینی ادارے جیڑھے ہوندن، کݙاں سوچے انہاں دے وچ کیڑھی تعلیم ہوندی؟ یا قرآن دی تعلیم، یا نبی دے فرمان دی تعلیم، یا والی کربلا دی تعلیم۔ بس کوشش کر جو انہاں اداریاں کوں سوہݨا بݨا، جیویں گھر تے علم عباس اچا لینے جو دور توں پتہ لڳے جو غازی دی حکومت ہے، ایویں کوشش کر اپݨے دینی ادارے اچے بݨا جو پتہ لڳے جو جعفر صادق دے منݨ آلیاں دے گھر اتھائیں ہے۔ ناراض تاں نہیں پئے تھیندے؟ لہذا تساں مہربانی کریسو تے روزانہ کوشش کر کے آئے کرو، 40 50 روپیہ جیب اچ پا آیا حسین دے ناں تے، اوندے رب دے ناں تے۔ اگر 10 ݙیہاڑاں بعد حساب کریں تے 500 روپیہ لڳائی ونڄے، سمجھیں 100 نبی دے ناں تے ڳئے، ٻیا 100 علی دے ناں، توجہ ہے نا میرے پاسے، ٻیا بتول دی خوشنودی واسطے، ٻیا حسن مجتبیٰ دی سیرت تے، ٻیا والی کربلا دے مشن واسطے۔ اے او پیسے جݙاں ݙینہہ قیامت دے توں ویسیں، اے پیسہ پیسے دی شکل اچ نہ ہوسی، اے چھاں ہوسی جیندے تلے توں ٹھڈا ساہ گھنسیں۔ تھک تاں نہیں ڳئے؟ تؤتی الملک من تشاء، مالک آہدے میݙی مرضی جیکوں حکومت ݙیواں۔ کریم اوندی مثال فرمایا، یعقوب دا پتر ہے، ناں دے یوسف ہے، بھرا کھوہ اچ سٹ آئے جو ولا نظر نہ آ۔ توجہ ہے نا میرے پاس؟ مالک آہدے میں اپݨی قدرت ݙکھائی ہے جو جیکوں تساں اڄ ݙیکھ نوے سڳدے تے کھوہ اچ سٹی ویندے ہو، میں قدرت ݙکھائیساں، ہک ݙینہہ بادشاہ ہوسی، تساں منگݨ آلے ہوسو۔ اے جو ولا ݙوجھی ݙیہاڑ ول ڳئن، توجہ ہے نا، ݙٹھے یوسف زندہ سلامت صحیح، نہ کوئی چوٹ، نہ کوئی زخم، نہ کوئی پریشانی۔ وت بھراواں دا حسد ہئی۔ اللہ قرآن اچ آکھے، وشروہ بثمن بخس دراہم معدودۃ وکانوا فیہ من الزاہدین۔ بھراواں دا حسد ہئی۔ اے یوسف جئیں سوہݨے بھرا کوں 18 کھوٹے سکاں دے عوض ویچ آئن۔ اللہ آکھے، جیکوں اڄ ویچی ویندے ہو، اے بادشاہ ہوسی، تساں ایندے کولوں کݨک ونڄ۔ تؤتی الملک من تشاء، اللہ آہدے حکومت ݙیوݨ والا میں ہاں، بس میری اطاعت کر، میرے نبی دی اطاعت کر۔ میݙا اللہ، نبی دی کتنی اطاعت کرنی ہے؟ فرمایا، ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ جیڑھی جیڑھی چیز میݙا پیغمبر ݙیوے گھندا ونڄ، جتھوں نبی روکے اتھوں رکدا ونڄ۔ توجہ ہے نا میرے پاس؟ جیڑھی جیڑھی شے میݙا نبی ݙیوے او گھندا، جتھوں پیغمبر روکے اتھوں رکدا۔ تیسرا جملہ آیت دا فرمایا، وأولی الامر منکم، صرف میں اللہ دی اطاعت کافی نہیں جے نبی دی اطاعت نہ کریں تاں۔ صرف نبی دی اطاعت ہی کافی نہیں، جے اولی الامر دی اطاعت نہ کریں تاں۔ پاک پیغمبر، جبریل ایہا آیت گھن کے آئے، نبی اپݨے اصحاب کوں سݨائی، ݙینہہ لتھا، اصحاب پیغمبر گھر ول ڳئے، ݙوجھا ݙینہہ چڑھئے، پیغمبر دی بارگاہ لڳی ہے۔ توجہ ہے نا میرے پاسے؟ نبی دا ہک صحابی ہے جابر بن عبداللہ انصاری، اے چھوٹے ٻچے ہی ڄاݨدن جو حدیث کساء دا راوی ہے۔ تساں سارے مومن ڄاݨدے ہو جو حسین دی قبر دا پہلا زوار ہے۔ اے جابر بن عبداللہ انصاری پاک پیغمبر کول آئے، یا رسول اللہ، جیڑھی آیت تساں کل تلاوت کیتی ہئی، کجھ میکوں سمجھ آئی ہے تے کجھ میکوں سمجھ نہیں آئی۔ تے میں آکھے، جݙاں تساں جو موجود ہو، وت در در تے رلݨ دا فائدہ تاں کوئی نہیں۔ میں تہاݙے کول آیاں۔ فرمایا، کیڑھی آیت دا کیڑھا حصہ سمجھ آئی؟ یا رسول اللہ، عرفنا اللہ ورسولہ، تساں آکھے جو اطیعوا اللہ، اللہ دی اطاعت کرو۔ اساں ہاسے بت پرست، تساں ساکوں ݙسے جو بت لائق عبادت نہیں، اللہ لائق عبادت ہے۔ عرفنا اللہ ورسولہ، اساکوں اللہ دی معرفت بھی آئی ہے، تیں نبی دی معرفت بھی آئی ہے۔ فرمایا، پچھݨ کیا ہے؟ یا رسول اللہ، جیڑھا آیت دا تریجھا حصہ ہے نا، جو وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ، اولی الامر دی کرو اطاعت۔ میں پچھݨ آیاں، مَنْ أُولِي الْأَمْرِ الَّذِينَ قَرَنَ اللَّهُ طَاعَتَهُمْ بِطَاعَتِكَ؟ یا رسول اللہ، اولی الامر کون ہن جنہاں دی اطاعت ایویں واجب ہے جیویں تیں نبی دی اطاعت واجب ہے؟ ڳل پسند آندی پئی ہے نا؟ فرمایا، جابر، ڳل وݙی سوہݨی پچھی ہئی۔ ای والذی بعثنی بالحق نبیا، میکوں ذات ذوالجلال دی قسم جیں میکوں سید المرسلین بݨائے، ان عدتہم عند اللہ کعدۃ الشہور، اللہ میݙے بعد میݙے منبر دے اتنے وارث بݨائن جتنے سال دے مہینے ہن۔ والسماء ذات البروج ان عددہم کعدد البروج، میکوں رب اکبر دی قسم جیں برجاں والا آسمان بݨائے، جتنے برج آسمان دے ہن، اتنے میݙے بعد میݙے دین دے وارث ہن۔ جابر آہدے، یا رسول اللہ، سمجھ آ ڳئی ہے، آسمان دے برج 12، تے اللہ قرآن اچ آکھے سال دے مہینے ہی 12، تے تساں فرمائے جتنے ہن سال دے مہینے میݙے اتنے وارث ہن۔ یا رسول اللہ، تعداد سمجھ آ ڳئی ہے، مہربانی کرو جیویں تعداد ݙسی وے ایویں ناں چا ݙساؤ ہا۔ جیویں تعداد ݙسی نے، ایویں ناں چا ݙساؤ۔ فرمایا، جابر، وت اے ڳل لکاویں نہیں، لوکاں کوں ݙساویں جو میں پچھا ہا تے نبی ݙسایا۔ یا رسول اللہ، ضرور ݙسیساں۔ فرمایا، جابر، اولہم علی، میݙے دین دا پہلا وارث علی ہوسی۔ ثم الحسن، وت علی دے بعد حسن ہوسی۔ ثم الحسین، وت حسن دے بعد حسین ہوسی۔ ثم علی ابن الحسین، وت حسین دے بعد حسین دا ہک پتر ہوسی، جیندا ناں علی ہوسی، لقب زین العابدین ہوسی۔ ثم محمد ابن علی، وت اوں علی زین العابدین دا ہک پتر ہوسی، اسمہ اسمی، اوندا نام ہے محمد آلا ہوسی۔ ستدرکہ یا جابر، جابر، اتنے تئیں تیکوں موت نہ آسی جب تک میݙے پنجویں وارث دی زیارت نہ کر گھنسیں۔ جݙاں زیارت ہووی نا، میں نبی دے سلام ݙیویں۔ المعروف فی التوراۃ بالباقر، جیندا ناں میں تیکوں محمد ݙسائے نا، اللہ اوندا لقب تورات اچ باقر رکھے۔ جابر آہدے، یا رسول اللہ، باقر دا مطلب؟ فرمایا، یبکر العلم بکرا، جیویں سرزمین عرب تے کتھائیں کتھائیں پہاڑاں دے دامن نال پاݨی دے ٹھڈے چشمے نکلدن، اللہ میݙے اوں پتر دی زبان تے علم دے چشمے جاری فرمیسی۔ جݙاں ملی تے میݙے سلام ݙیویں۔ خوش تھی ڳئے جابر، لمبی زندگی دی بشارت ملی ہے۔ توجہ ہے نا میرے پاسے؟ زندگی لمبی دی بشارت تے پنجویں امام دی زیارت بھی تھیندی ہے۔ پاک پیغمبر دنیا تے ٹر ڳئے، جابر دی جوانی ڈھلی، ضعیفی آ ڳئی، بینائی مکی، نابینا ہو ڳئے۔ نابینا تھئے لیکن دل اچ امام دی زیارت دا شوق نہیں مکا۔ روزانہ گھروں ٹردے، مسجد نبوی اچ آندے، روایت آہدی پہلے واجب نماز، وت نافل نماز، جیلے تھک پوندے، وت قرآن دی تلاوت، جیلے تھک پوندے، وت نبی تے آل نبی تے صلوات پڑھدے، وت کہیں کیلے نعرہ مریندے، أین باقر العلم؟ کݙاں آسی او زمانہ جݙاں میں باقر علم دی زیارت کریساں؟ وہو معتجر بعمامۃ سوداء۔ کالا عمامہ سر تے رکھ کے مریندے نعرہ۔ لوگ ہسدن، واللہ جابر یہجر، جابر تیݙی عقل سلامت نہیں۔ توں تاں ٻڈھڑا تھی ڳئیں، کیہو جیہاں ڳالھیں کریندیں؟ کون ہے باقر؟ کون ہے باقر العلم؟ آہدے تساں ہو آزاد لوگ، تہاݙیاں لمبیاں زبانیں، جیویں دل آکھے ودے آکھو۔ اخبرنی حبیبی رسول اللہ، میکوں حسنین دے نانے بشارت ݙتی ہئی، کائنات مٹ سڳدی ہے، نبی دے فرمان اچ فرق نہیں آ سڳدا۔ آہدے کائنات ختم ہو سڳدی ہے، نبی دے فرمان اچ فرق نہیں آ سڳدا۔ آ ڳئے او زمانہ، امام محمد باقر دنیا تے تشریف گھن آئے۔ بچپن دا زمانہ، جابر گھروں ٹریا ہے، امام دی دست بوسی کیتی، نانے دے سلام ݙتے۔ توجہ ہے نا میرے پاسے؟ اے کائنات اچ 12 ہستیاں جنہاں اپݨے منݨ آلیاں کوں حریت سکھائی ہے، جنہاں اپݨے منݨ آلیاں کوں حر بݨائے۔ جابر آہدے میں جھکاں جو پنجویں امام دے قدماں تے ہتھ لاواں۔ میݙا امام خود فرمیندے، تنحیت عنہ، میں روکے، جابر نانا، میݙے قدماں تے ہتھ نہ لاویں، توں میݙے نانے دا صحابی ہیں۔ تیݙی سفید ریش ہے، اساں لوگاں کوں غلام بݨاوݨ نہیں آئے، اساں حر بݨاوݨ آئے ہیں۔ رب دے سجدے کر، جئیں تیکوں 12 امام عطا کیتن۔ اے او امام ہن، کائنات پھر پھر تھک ویسی، انہاں 12 دے وچ عیب نظر نہ آسی۔ کائنات ڳول ڳول تھک ویسی، انہاں 12 دے علم دا احاطہ نہیں کر سڳدی۔ بس تیکوں اللہ عالم امام ݙتن، علم نال محبت کر۔ تیکوں سید الساجدین جئیں امام ملن، سجدیاں نال پیار کر۔ تیکوں علی زین العابدین دائیں غیرت مند امام ملن، غیرت کوں اپݨا زیور بݨا۔ رووݨ دے ݙینہہ ہن، میں ݙیہدا کھڑاں، ڈھیر سارے مومن ہن۔ میں سید سجاد دا ناں چائے، اکھاں انہاں دیاں وس پئین۔ 2 محرم آ ڳئے حسین کربلا۔ تاریخ آہدی جیلے اکبر دے بابے تیاری شروع کیتی ہے نا، مدینے دیاں ڳلیاں اچ کہرام ہئی۔ مولانا اقبال حسین مقصود پوری دے جملے او پئے پڑھدے ہن، جیلے اصغر دی ماں محمل تے سوار تھئی ہے نا، اجرکم علی اللہ، او چھوٹی اولاد آلا، اصغر دی عمر ہئی 18 دی، جیلے رباب اپݨے محمل تے سوار ہوئی ہے نا، انہاں دے جملے ہن، بنو ہاشم دیاں مستوراں ہر پاسوں ہالا چا پاتے، جھولیاں ودھا کے آہدن، اصغر کوں کربلا نہ گھن ونڄ۔ کربلا تتی ہوا چلدی اے، تیݙا نازک پھل اے۔ اجرکم علی اللہ، اے انہاں ماواں کوں پتہ ہے جنہاں ماواں دیاں جھولیاں چھوٹے ٻچے ہن، جو ٻچے کتنے پیارے لڳدن۔ آہدن، بی بی، تیݙی منت کریندی آں، بے شک کربلا ونڄ، لیکن اصغر کوں نال نہ گھن ونڄ۔ او رووݨ آلے جوانو، اصغر دی مظلومیت او کم کیتے جیڑھا عباس دی جوانی نہیں کیتا۔ تاریخ آہدی ہے، شام دا بازار، نچݨ آلے بدمعاش، ڈھول ودے ہن وڄدے، تماشائی عورتاں ہن مکاناں دیاں چھتاں تے۔ ہک عورت جیلے اصغر دا سر نیزے دی چونچ تے ݙٹھا ہے نا، آہدی ہے، اے او مظلوم ہے جیندے نیزے دی چونچ وݙی ہے، سر چھوٹا ہے۔ ایندا کوئی وارث مل ونڄے ہا، میں پچھاں، ایندا جرم کیڑھا ہا؟ اجرکم علی اللہ، ایندا کوئی وارث مل ونڄے ہا، میں پچھاں ہا جو ایندا جرم کیڑھا؟ جیلے وارث دا ناں گھدے نا، ایندی چھوٹی بھیݨ کھڑی ہئی پھوپھی دے دامن نال، آہدی، اماں، توں ہٹ ونڄ، میݙے بھرا دی مظلومیت ہے، میں آپ ݙسیندی رہی ہاں، جرم کوئی نہ ہا، ترے ݙینہاں دا تسا ہا تے پاݨی منگدا رہے۔ اجرکم علی اللہ۔ روایت دے چار سڄݨ حسین دے ایجھن نا، جیڑھے منتاں کریندے رہن، حسین کربلا نہ ونڄ۔ انہاں دے وچوں پہلا سڄݨ ہے محمد ابن حنفیہ۔ جیلے حسین ٹرݨ لڳے نا، محمد نیڑے آئے، حسین، میں تیری منت کرینداں، کربلا نہ ونڄ۔ فرمایا، محمد، میں سوچیساں۔ تاریخ آہدی ہے، جیلے 28 دی رات ڈھلی ہے نا، نوکر ونڄ ݙسائے محمد ابن حنفیہ کوں جو محمل تاں تیݙیاں بھیݨیں دے دروازیاں تے ٻہہ ڳئے۔ جلدی نال اٹھ اے محمد حسین، میں تیݙی منت کیتی جو بھیݨاں نال نہ لئے ونڄ۔ حسین بھیݨاں نال کیوں گھدی ویندیں؟ فرمایا، محمد نہ روا، ان اللہ قد شاء ان یراہن سبایا، جے میں نہ ونڄاں تاں دین نہیں بچدا، جے زینب نہ ونڄے وت حسین نہیں بچدا۔ اجرکم علی اللہ، جے میں نہ ونڄاں، نانے دا دین نہیں بچدا۔ جے میݙے نال میݙیاں پردہ دار بھیݨاں نہ ہوون، وت میں حسین نہیں بچدا۔ پہلا سڄݨ محمد بن حنفیہ، جیڑھا منتاں کریندا رہے۔ تاریخ آہدے ݙوجھا سڄݨ علی دی بھیݨ، ناں ام ہانی، آہدی حسین میں تیݙی منت کریندی ہاں، کربلا نہ ونڄ۔ کیوں ݙاݙی اماں؟ فرمایا، حسین، چار موقع ایہو جئے آئن، میں قوم جنات دے نوحے سݨن۔ اماں کیڑھا کیڑھا موقع؟ فرمایا، نگری مدینے دی ہئی، میت تیݙی نانے نبی دی ہئی۔ اجرکم علی اللہ، میں سݨا ہا قوم جنات دے نوحے۔ اماں ݙوجھا موقع؟ فرمایا، نگری مدینے دی ہئی، میت تیݙی ݙکھی ماء زہرا دی ہئی۔ 3 جمادی الثانی دی رات ڈھلی ہئی۔ حسین، انوں تیݙی ماء دا میت اٹھا ہا، میں کناں نال قوم جنات دے ویݨ۔ اجرکم علی اللہ۔ اماں ٻیا موقع؟ فرمایا، میݙا لال، تریجھا موقع، میت تیݙے بابے علی دی ہئی، نگری کوفہ دی ہئی۔ جیلے تساں بابے دی میت چائی ہئی نا، قوم جنات دے نوحے سݨے ہن۔ اماں ٻیا موقع؟ فرمایا، میݙا لال، میت تیݙے بھرا امیر حسن دی ہئی۔ جݙاں جنازے چ تیر لڳے ہن، میں قوم جنات دے نوحے سݨے ہن۔ آہدی حسین، اللہ ڄاݨے راز کیا ہے، جیڑھے ویلے دی تیاری کیتی ہئی نا، میں قوم جنات دے ویݨ پئی سݨدی ہاں۔ میکوں پتہ لڳ ڳئے، بتول دے گلشن تے لٹ پئے ڳئی۔ اجرکم علی اللہ۔ اماں میں کربلا نہ ونڄاں نا، نانے دا دین نہیں بچدا۔ تریجھی ہستی، ناں ام البنین، عباس دی ضعیفہ ماء۔ آہدی حسین، میں تیݙی منت کریندی ہاں، کربلا نہ ونڄ۔ اے او بی بی ہے، روایت آہدی جݙاں مدینے عباس دے لہݨ دی اطلاع ملی ہے نا، دھا مار کے آہدی، عباس، توں تاں میݙا طاقتور پتر ہاویں۔ یا من رأى العباس کر علی جماہیر النقد۔ لوگو، اے ݙسو، میݙا غازی گھوڑے توں کیویں جھڑا ہئی؟ او آہدن، بی بی، غازی دے بازو نال کوئے نہ ہن۔ ویݨ کریندی ہئی، لو کان سیفک فی یدیک۔ غازی، میکوں تیݙی طاقت تے ماݨ ہئی، کاش تیݙے ہتھ اچ تلوار ہووے ہا نا، زہرا دیاں دھیاں دے برقعے نہ لٹیجن ہا۔ سوہݨا رو ٻیٹھے ہو۔ چوتھا سانگا، حسین دے پالݨ والی ماء ام سلمہ۔ تاریخ آہدی عصا دے سہارے ٹردی آئی ہے۔ حسین، میں تیݙی منت کریندی ہاں، کربلا نہ ونڄ۔ کیوں اماں؟ فرمایا، میݙا لال، جݙاں توں دنیا تے آیا ہاویں نا، تیݙا چھوٹا جیہاں سن ہئی، تیݙے نانے تیکوں ہتھاں تے چایا ہا، تیݙے رخسار چمدا ہا، تیݙی گردن تے بوسے ݙیندا ہا، تیݙے جوڑ چمدا ہا۔ میں پچھے، اللہ دے نبی، پتر ملن تے پیو خوش تھیندن، روندے کیوں ہو؟ فرمایا، ام سلمہ نہ روا، میݙا ایہو پتر ہوسی، نگری کربلا دی ہوسی، ہزاراں مارݨ والے ہوسن، کلھا مریجݨ والا ہوسی، ایندی لاش تے گھوڑے بھڄ ویسن، ایندے جوڑ سلامت نہ ہوسن۔ حسین، میں تیݙی منت کریندی ہاں، کربلا نہ ونڄ۔ آہدے، اماں، جے میں کربلا نہ ونڄاں، وت نانے دا دین نہیں بچدا۔ آہدی، حسین، توں جوان ہے، اللہ دے حوالے، لیکن میں تیری منت کریندی ہاں، بھیݨاں نال نہ گھن ونڄ۔ حسین، کربلا دے ݙراکلے جنگل ہن۔ آہدے، اماں، میݙیاں پردے دار بھیݨاں نال نہ ہوون، پتر دا قتل چھپ ویسی آ۔ میں کربلا سمݨے، میݙیاں بھیݨاں کوفہ تے شام۔ اجرکم علی اللہ۔ آہدی اے، حسین، تیݙا چھوٹا سن ہا، نبی رنا ہئی تے میکوں آکھیا نے، ام سلمہ، اے میں تیکوں مٹی ݙیندا پیاں، مٹی کربلا دی آئی۔ ݙیہدی راہویں، جتنے تئیں مٹی مٹی رہے، سمجھیں پتر زندہ ای۔ جݙاں حسین کربلا ٹر ونڄے، مٹی خون بݨے، سمجھیں حسین مارا ڳئے۔ آہدے، اماں، نانے مٹی ݙتی آئی، تیکوں منظر ݙکھاواں؟ آہدی، ہا میݙا غریب ٻچڑا۔ جیڑھے ہݨ تائیں نہ رنے، امام انڳلاں دراز کیتیاں۔ ام سلمہ ݙٹھے، قیامت دا ویلا ہے، جنگ لڳی ہوئی ہے، تیر وسدے پئن، تلواراں چمکدیاں پئن، مارو مارو دی آواز پئی۔ أجركم على الله۔ ام سلمہ ݙٹھا ہے، کوئی سوہݨا جوان ہے، جیندی مس لاہندی پئی لاہندی ہے۔ آہدی، حسین، اے کون ہے جیندی شکل چن وانگ ہے؟ آہدے، اماں سنڄاݨ، او میݙا اکبر ہے۔ أجركم على الله۔ آہدی، حسین ایݙا مجبور ہے، گھوڑے دی گردن اچ ٻاہیں پا کے ودا لہندا ہے۔ اماں، میݙا اکبر اوکھا لہݨا ہے، اے ترائے ݙینہاں دا تسا۔ جی میکوں کوئی جلدی نہیں، تیݙے پتراں دی زندگی دراز ہووے۔ اکبر عالیہ کوں ٻہوں پیارا ہا، اکبر حسین کوں ٻہوں پیارا ہا، جتنا پیارا ہا اتنا اوکھا لہندا رہے۔ أجركم على الله۔ وت میݙی سیݨ ݙوجھا منظر ݙٹھا ہے، کوئی نوجوان ہے جیندے بازو نال کوئی نہیں، جیندا سر رہوار دی گردن تے ہے، جیندے سر اچ گرز لڳا ہوئے۔ آہدی، حسین، اللہ دا ناں ای، میݙا ہاں لہندا ویندے، انڳلاں ہٹا، میں برداشت نہیں کر۔ اماں کیا ݙٹھے؟ کوئی جوان ہے جیندے سر اچ گرز ہے۔ آہدے، اماں سنڄاݨ، او میݙا غازی ہے، اے او عباس ہے جیندے آسرے میݙیاں بھیݨاں کربلا۔ أجركم على الله۔ وت میݙی سیݨ منظر ݙٹھا ہے، لکھاں ماراں لاݨ ہک مریجݨ آلے، مارو مارو دی آواز پئی آندی ہے۔ آہدی ہے، حسین کون ہے؟ آہدے، اماں سنڄاݨ، میں کربلا دا غریب۔ اماں سنڄاݨ، میں اکبر دا تسا بابا، میں تھکاواں نہیں۔ روایت آہدی ہے، علی دیاں دھیاں دے محمل دروازیاں تے ٻہہ ڳئے۔ ہر گھر دا دستور آ، جئیں دروازے چوں کوئی پردہ دار آوے آ، یا پتر سوار کرے آ، یا بھرا سوار۔ أجركم على الله۔ اکبر دی ماں آئی ہے، اکبر سوار کیتے۔ أجركم على الله۔ قاسم دی ماں آئی ہے، یتیم سوار کیتے۔ تاریخ آہدی ہک ایہو جئیں پردہ دار گھر توں ٻاہر آئی ہے۔ ہݨ ہک ہاشمی نہیں، کنوں اکبر آ ڳئے، کنوں قاسم آ ڳئے، کنوں عباس۔ غازی آہدے، میں سوار کراں۔ أجركم على الله۔ شالا دھیاں دے برقعے سلامت ہوونی۔ اے کون بی بی ہے؟ علی دی پردہ دار دھی ہے، حسین دے ادھی بھائیوال بھیݨ ہے۔ میݙی سیݨ سارے رشتہ داراں دو ݙٹھے، آہدی، غازی، زندگی سلامت ہووی۔ عباس، جوانیاں رڄ ماݨے۔ اکبر، میں تیݙے حق اچ دعا کریندی ہاں، لیکن میݙا دل آہدے میکوں محمل تے اڄ او سوار کرے جیڑھا 11 محرم کربلا، جیلے یاراں دا ناں میں رنے حسین، آہدے، آ میݙا بیمار ٻچڑا، آ او میݙا سجاد ٻچڑا۔